ہائے ہائے۔ عزادارو، اے اوں ماں نوں پتہ ہوسی جیندی چھوٹی اولاد ہوسی۔ ہائے۔ ننڈھڑا ٻال، ہائے ہائے، ننڈھڑا ٻال، الا ٻچڑے مجھے کھاݨی پاݨی توں پیار۔ اڃا منهنجو بی بی چئي ٿي، منهنجو اصغر منهنجي جهوليءَ جو سينگار آ، هو منهنجو اصغر ننڍڙو ٻار آ۔ عزادارو، اس ویݨ میں سیوݨ تے پڑھیا، بشیر مہاری مینوں آکھیا، جعفر ݙسا، علی اصغر کوں تیر کیڑھا استعمال کیتا نے؟ میں آکھیا، علی اصغر دا وزن وی ݙیکھ، تیر دا وزن وی ݙیکھ۔ او ٹی نوکاں والا تیر آ جیڑھا جانور تے استعمال تھیندا۔ ہائے ہائے، ہائے ہائے۔ ننڈھڑا ٻال، ہائے ہائے، ننڈھڑا ٻال، الا کسي ڇا ٿو مون کان منهنجي جهوليءَ جو سينگار۔ اڃا منهنجو اصغر ننڍڙو ٻال۔ ہائے ہائے۔ ہائے۔ اللہ ڄاݨے کہیں دی نظر کھا ڳئی ہے، جیڑھا ماں کوں ماں نہ سݙ سڳیا۔ اللہ ڄاݨے او قاتل کنوں پاݨی کی منگیا۔ ہائے۔ ننڈھڑا ٻال، ہائے ہائے، ننڈھڑا ٻال، الا پڇي ها نئين جي هجي ها علمدار۔ اڃا منهنجو بي بي چئي ٿي، اڄ منهنجو غازي هجي ها، ها توکي خبر پئجي وڃي ها، ٻارن تي کير